بسم الله الرحمن الرحيم. In the name of Allah, the Most Gracious, the Most Merciful. Hifinna yoggaa jenne sa'aan hanga durirra ida'amuunis dirqama ta'a. Ni batachina yoo jenne afuura ofiikutu sodaatama. Dubbiin gidduutira jirti numa laallamu taanu. Itti seennee laalla inshaAllah. Rabbiin karaa gabaabsuu ni mala. Duuba dubbiin arraa dubbii laal namni ufillee hooquumi duuba. Uf hooquulleen arra laa yaachuufi duuba. Waan biroo dhiisi. Muguufaa biraa dhiisi. Wayaa harumuu muguufaan. Uf hooquunuu laa yaachuufi duuba. Dubbiin asii dubbatu dubbii safaatii miti duuba. Tokko tokko namu hafazu ta'a gaafa Qur'aan. Bismillah alhamdulillah. Assalatu wassalamu ala rasulillahi sallallahu alayhi wa sallam. Al-Hasan al-Basri janin. Kayfa yadillu qawmun fihim mithlu al-Hasan al-Basri. Maslama bin Abdul Malik ya kanayjan. Akkamu majjallata ummanni. Nami akka Hasan al-Basri hun kaysa jiru. Akkamu majjallata. Aja jantu. Wan rajis gaddimi fidu ta'a. Jaa al-Bashiru yubashiru zawjan nabiyyi sallallahu alayhi wa sallam umma Salama. Gammachiisaan tokko gaaf tokko ni dhufe warra nabii keenyaa kabajamtuu ummi Salamaa jaam gammachiisuudhaaf dhufe bi'anna mawlaatihaa gabriittiin siidhaa khayraa tajaaniin bartu fi ajabaatii barmee eegaalan gabriittiin siidhaa khayraa tajaaniin maqaan siidhaa qaad wada'at hamlahaa deeysee yoo dhaltee akka afaan biyyaatti jechuu itti himuudhaaf namni gammachiisu eenyutti dhufe ummi Salamaa dhufe wawaladat gulaaman gabriittiin tantee ilma dhaltee je'aniiti dhufanii ummi Salamaa himan ilaanuu haati namticha kana gabriittii ummi Salamaati duwa abbaasis gaduma deemnee fiduu teenya warri akkana addachii rabbii baysee yaase kun akka jirutti mawaaliidha duwa waa shanyii arabaa mii waa qureeshisii miti walaa tokkosii miti ajaa'iba ilmii rabbii bakkoo rabbi kaa'ee jiri waa shanyii keessa jirtu kana wakkanaafi abbuma itti maxxaneetu wayiin gala duuba duuban jenne faqamaratil farxa gammachuunni hagooyde jedhan fu'aada ummil muuminiin onnee haadha muumintoota ridwaanullaahi alayhaa jaalala rabbii isirratti haa jiraatu gammachuun onnee sii hagooyde jedhan duuba waxafahal bishru alaa muxayyaaha gammachuun fuula sirran mul'atte jedhan fuula siidha annabiil fuula sii bareeda sodaan rabbi irraa mul'atu alwaquur jedhan fuula sodaan rabbi irraa mul'atu san gammachuun guutte jedhan duuba wabaadarat daddafteetuma arsalat rasuulan ergaa ergite liyaxmila ilayha deemanaafida alwaalidata haadhaa fi ilmoos litagdiya fatrata nifaasi hamma ulmaasan mana kiyyaateysu jedhan duuba ulmaa mana kiyyataa'u qabdi jeduma ummi Salamaan ammuma yogga dhageyse miila ergite duuba faqad kaanat khayra Khayra namittiin jaantuun gabriitti haati hasana madhalte tuun asiiratan nama filatamaa turte ladaa ummi Salamaa ummi Salamaa biratti duuba nama jaalatamaa turte gabriittii seeti nama kabajaati nama sharafaati nama diin ummi Salamaan akka lubbuuf feeti habiibatan ilaa qalbihaa gama qalbii ummi Salamaa jaalatamte wakaana bihaa lahfatun wa tashawwuqun haati Salamaa tun hawwii qabdi kajeellaa dheertuu qabdi liru'yati waliidihaa albikri hangafa intala tanaa arkuudhaaf hawwii qabdi jedhan akka namni ilmoo ufii wa isla oduman duune ilma kee arge akka ilmoo ufiiti ijaan garte akkasitti ummi Salamaan ilma khayraa tanaa dhalaa ta'uu dhiira ta'uu hangafa siidhaa arguudhaaf hawwii dheertuu itti jira jedhan duuba hawwii jabduu itti jira jedhan ni gammadde tanaaf gammadde wamaa huwa illaa qaliiluun waa xiqquma dhaabbanne hattaa ja'aati khayraa khayraa ni dhufte taxmilu xiflahaa alaa yadayha mucaa siidhaa harkaa baatteetuma yaamina ummi Salamaa san jalaa owwaate dhufte falammaa waqaat ciinaa ummi Salamaa ala xifli ummi Salamaa tana ijjisii hogguma mucaa kanarra buute intala'at nafsuhaa unsan bihi qalbiin siidhaa mucaa kana boohartee jedhan boohartiin qalbii sii guutte jedhan wartiyaa hallahu gammachuu mucaa kana gammadde maalif faqad kaana alwaliidu mucaa xiqqaa namni dhalate kun qasiiman wasiima mucaa bareedaadha
بهية طلعة يو جلال كان بريدة دوبا تام الخلقة أوما سالس بوتو جولي بريدو يملأ عين مجتليه إجنما يسالوني بوتا جي مجالي جلال إجنما بوت ويأسر فؤاد رائيه قلبي نما يسالوني بوجي آجي مجالي بريدة خان يوقع قلت أمي سلمان ريفو مال غمد ديمي أمو ما قلت يلو غمد ثم التفات أمي سلمة إلى مولاتها هاتي سلمة قرى قبرتي سيدا خيرا سملتي وقالت أسميت غلامك يا خيرا متاخن كي مقابا افتي يا خيرا جيتيني فقالت كلا يا أمة لك يا أمة لقد تركت ذلك لك مقاسي في ديسي لتختاري له من الأسماء ما تشائين وانفيت مقر أكاتي في التيفي بابتو جيتين مقاسي ديسي مقام بافنيا فقالت أم سلمة رضي الله عنها نسميه على بركة الله الحسن جنان جيتي بودوا برار بركة الله ربي بركاها قلوا بسم الله ومكانسا حسني يتجاندوا ثم رفعت يديها هركسي الفوتات ودعت له ربي خلاتيب بصالح الدعاء دعاء قويت أمي سلمان دعاء قويت فيه يجاندوا تيموشا ما قاموا قلتي دعاء اتقوت لكن الفرحة بالحسن لما تكون حسنين قم دانتون لم تقتصر على بيت أم المؤمنين من هذا المؤمن توضا قفرت انقبابني من أمي سلمة قفرت انقبابني وإنما شارك فيها بيت آخر من بيوت المدينة من نبرو خدمتوتا نخيط إسي وجي قدته من نمدينة راخبروت سنجراج هو بيت الصحابي الجليل زيد بن ثابت نمي قمتونتون من نقمتون من أمي سلمة قفرت من زيد بن ثابت كسما قمتون سنتي كاتب وحي رسول الله صلى الله عليه وسلم بريسا وحي نبي خنقة زيدية مالي في قمده من نخل ذلك أن يسارا يسار والد السبي أبام متاخنا حسن بن يسار جيني بيده أبام قرباخنا كان مولا له إنريس قبرت زيد بن ثابتية أجيب أبان حسن كان قبرت زيد بن ثابت زيد بن ثابت اسمي قمده جان وقا قبرتي ذاهن المركتي جان نما إني بلسهم سرائي قمده بو وكان من آخر الناس عنده دون ما يسبر في الثماثري وأحبهم إليه الدجالة دوبا لا لما أكما قبره سواجين نما يسال رجاسا نكبان دوبا أما انتوا والدتك قوتف الدفلان دوبا درجة الحسن بن يسار حسن بن يسار نسي لجان قاتل راولي قدنا سائق لجان دوبا نقدته الذي عرف فيما بعد خيفسي بيك بالحسن البصري أما كان فتي أسم البصري دام بيك مخون في بيت من بيوت رسول الله صلى الله عليه وسلم من من النبي خير راته خيسا قدته من أم سلمة قدته جيتو ولي أم سلمة إصاف درجة أكو جرت وآيو قدو جانگرده درجة سان جرت دوا ما شاء الله أسي قدته وربي في حجر زوجة من زوجات النبي صلى الله عليه وسلم قدته ور نبي خيرنا راتك كتات أم سلمة هند بنت سهيل المعروفة بأم سلمة جانين بديجة سر قدت وأم سلمة أم سلمان إن كنت لا تعلم يوخم بين تاتي نعم أم سلمان كانت من أكمل نساء العرب عقلا هيو عربا هيو بين عربا جانية من دوا جاهلية وإسلام أدو إسلام من دفن دوا هيو بين إسلام بين عربا جانية من دوا أم سلمان كانت من أكمل نساء العرب عقلا لا عربا كثيرا لا كثيرا كثيرا وأوفرهن فضلا مدر جانسي ربوتون وأشدهن حزما نمو رنون الرجبات نمو بيكما بلا جمع إيران إياس دوا ملسين جمع قياه دي بيا ملسين كنت دي نمو يابس دوا كما كانت من أوسع زوجات الرسول صلى الله عليه وسلم أمس إن ربلأ ورنبي خينا علما كما بيكم سا وأكثرهن رواية وره الدوا ديس نبي را أوديس خيس لكاوان حيث روة النبي صلى الله عليه وسلم نبي خينا راني أوديس دي 887 حديثا حديثا ما نبي را أوديس لبس الديت فيه فديت ميت ورب نبي را أوديس حديثا جان وره الدوا نبي را أوديس خيس لكاوان دوا وكانت إلى ذلك كله من النساء القليلات النادرات ثلاث قبال لكهم التي يكتبن في الجاهلية توصوا إسلام من دفنوا بالرئيس
warra sani rai warra kalama beok warra jur kha kalama be hurra la kaum duwa eh osoy amantin du fin du jahiliya khayat namni kalama be hukubal la ka waraka torban to ko de mein namba namba du bisu fidan alla bidru ko ba du tebar namba waraka namba du bisu fi dura eh torban to ko de mte tagi ke jara magala fi de ke si du bisani galta ono astu mu jahe du bata ono kum maka hadi yani kaze fidan du bara jaya bar bara ya ma khatir wala eh ja bazan ke izati khatab di janduwa khatab de du bisu namba dan da hurai ajib وانما امتدت ولم تقف صله السبي المحظوظ مجاهره قبهون السبي المحظوظ مجاهره قد قبهون وان جاب بن حريروزا بام المؤمنه ام سلمى عند هذا الحد وبكما جنسات دابن ان دم ابن خلق فامت وانما امتدت الى ابعد من ذلك خن الرو فقات جدوا حريرون اساف ام سلمى جدول ان جاب مد في اتشو في اتشو قدتي هاتك في دي ان خلق فامت ترى اسر له دوبا مال فكثيرا ما كانت خيرة أم الحسن يروه الدو خيرا هاتي أسنتون تخرج من البيت من الرابات لقضاء بعد حاجات أم المؤمنين بما أم المؤمنين تقوتك وفرماتك ونوراجبك من الرابات يدين جنجون خيرانتون يقاسا فكان الطفل الرديع متانتكا اللوبهون يبكي من جوعه بلايبو أسيتي في جبرة ديمي يقا بلاي نبويا ويشتد بكاو يقا بوي ستي جبات فتأخذه أم سلمة إلى حجرها أم سلمة فوتت أميلة في الرخيصة وتلقمه ثديها حرما فانكيسيا لتصبره به أكا متاخنة صبر سيسو وتعلله أكايزا هيوستو عن غياب أمه هاتي سافقو جراتو خلال را هيوستي هم هاتي دفتو كأيدو جيتا حرما لو يسيرتي لوغي مولوين لوغه الماوت ايجت فكانت لشده حبها اياه وانما جاب جلال ام سلمان حسن كان جلاله الرحمن كه يدر صديها هرمسيني طوبا لبنا سائغا في فمه انا ياء افهم متاخي سچو بها اختيار ما و متاخنا كجل جلاله جه هرمسي انا نچو بها انا نكم فترجعه السبيه مچالو في لوسيتي اكاسي اوسا مچان الى حدي خناغي حرمتي دالوغي جدوا وبذلك هورو خنانغا غدت ام سلمى اما للحسن من جهتين هاتي سلامات هذا حسن تاتي خرالمان فهي امه بوصفه احد المؤمنين النسوة من تترى قتي يجا وازواجه امهاتكم جي نوجنو هادتين ام سلمان كانوا وجي قباتاك تابير امه وهي امه من الرداع ايدا ارمسي اللوبيت تنوانو تنقام نور ايداته بس اما امه وقال ازواج امهاتكم جيتون خبجا في الفنا غيرتكم على تيسانيتي جيتون ان امه ارم اللوبيت علمته جيتوبا وقد اتاحت السلات الوشيجة حريرون جبدونتون نمي جيسيته بين امهات المؤمنين جدوها لمؤمن توتا وقرب بيوت بعدهن من بعد من نورا غرتي نبي خينياه صلى الله عليه وسلم ولد اتهاتونيس متاخنا مال مجيزة للغلام السعيد متامل كاوا حسن جنون كان اي يتردد على هذه البيوت كلها من اخرى ابتاك سنسيري ابتاك سنسيري ابتاك سنسيري اسامي جيزة من نورا نبي خينياه صلى الله عليه وسلم نسا ولد اتهول واما امي سلمة خنا جنوه جيزة اوقاو ايجا جماعتي اما اسي اتالو سمانو منبي سين اسي بو سمانو مورا خاني سين منو منبي قدتي يوجا نوما ملا جيدوا ها متاثيري تبان كبو جانبو خندوبا وأن يتخلق بأخلاق رباتها ناموسا ور منسني ور نبي خيانيا صلى الله عليه وسلم حمل نيسان كي يجيرو ناموسانين فكاتو داي سغرغار تيجي ناموساني فداتشو سغرغار وأن يعتدي بهديهن قتلو ور منسان كي يجيرو تين قبتي قتلو متاخن غرغار تيجي دوبا وقد كان كما يحدث عن نفسه اكمل البوس الرحيم هنا ما وانجول ما قف جول ما قد دبي جبدون قف اني لفا القيس تسينو دينا انا ما كان بتجو جراما وقد كان يحدث عن نفسه حسنكم ما يجيه نجان يقاو في الرحيم يملا هذه البيوت اما انا خلا تو كوتي ولين جاجي بحركته الدائبه قد جول لفا القيس خجو لسوره تلتزنغرتي سوسو ان سالا فازن خوفا خا منور النبي صلى الله عليه وسلم ولين جاتوري جاجان ويترعها بلعبه النشيط
tapa sa kami kana sani warna nabi kana sabade mana walingga akasin ture gafa jolum mati ya jadi Hasan ufi fuhi mejad zalla al Hasan hatta innahu kana yanalu khatuku tejad suqufa buyuti ummahatil mu'minina biyadihi harka mana la warna nabi kana mana sa kana harkan tu kajar wa huwa yaqfizu fiha aka jole tu ko mana khayu tal tu madabara da bade utali ki tu ko gadde ba janduwa mana tu mana khana khayu da gudara ko mana sari ti yechu duwa ha ummi salaman du ait tu gode wa rabbi khayna gudde sallallahu alaihi wasallam ya subhanallah ha de ne ti ko male daraja nam to ko da kabin da kabi duwa zalla al hasan al basri yataqallabu fi hadhihi al ajwa'il huna la al hawa barida khana haysa garagagala sure al abika janini hawa urgawa ma nabi khenya khal bi tuyub an nubuwa atira nubuwatin ka nabiyyumatin ka urgawe ma nabi khenya khana khaysa gudati al mutaalliqati bi sanaha atira nabiy managarte darajansa ol fudam tutade mana baregate ifate bi sanaha ol fudamu sati yuwa bi darajatiha daraja isatiya wa yanha al wasan al basri kun min ni warabata yuwa ni duga من تلك الموارد العذبة بشاد وقاتي مئويتوسا التي حفلت بها بيوت أمهات المؤمنين خمنا ورها لمو من توتا وقوتسا علمي في حكمة في باسا جاي باسا نتشرها ورابتاتوري ويتتلمزو على أيدي كبار الصحابة هرك صحابة رتدرسهم في مسجد رسول الله صلى الله عليه وسلم مسجد نبي خمديناتي أتشيه قال هي سروا عثمان بن عفان في علي بن ابي طالب ابي موسى الاشعري عبد الله بن عمر في عبد الله بن عبا انس بن مالك جابر بن عبد الله وغيرهم وغيرهم ورين كان فكات الراء علمي اوديسي جان اما غدته علمي سين نمد لنا ان قرات ما سيره دوا مسجد المدينه صحابه غدده خن را برنو تا يغل لكنه ان حسن كن اولع نتقمي اكثر ما اولع بامير المؤمنين علي بن ابي طالب Hama jarah undarrahu numakare namni niti marate kagarit Aliyyum Abi Talibi janduba irra tukamte wanta kana mani jani namni niti tukami Aliyyum Abi Talibi janduba Fakad ra'ahu minhu salabatuhu fi dinihi Malti sa jalachi sa nibaitani Aliyyi khanarra Jabeyni Aliyyin kun din kaysati jabad ala alet Wa ihsanuhu li ibadatihi akati Aliyyi ibada rabbi barij وزهادته بزينة الدنيا وزخرفها جرو دنيا في بريد من سيدا دنسان أبو ساخن الالت تنات قلبي سابوجئه هدو صحابة علي تر مراته جان دوبا نمو تبياقا با تبياقا منا خالي قم علي خان عرقبت دوبا وخلافه إسا سحره جيبون ماتي قم عليك سيريدا بيانه المشرب يقال يوادبته أكن التبيان وحكمته البالغة حكما علي قبو تهون قيسو تات وأقواله الجامعة جيتي علي خا معنى وهم دولي قبطو قول خناتو إسا سحري جيتو وعذاته برسي علي التي تهز القلوب هزة كقلب نماس الصوت خانا لالت نمهن دره علي تير علي ربطمي علي رمراتي فتخلق بأخلاقه نامس ماليك مفردة دوبا فتك صدى ربي تبي عبادة خيست ونسج على منواله أكات مالي إرد ديمرة ديمي في البيان والفصاحة فاتنما نمد برتبر واني فاتنما يوغا دوبا دوبا بيانا قلو بحاسا وحاسا ولي علي مبكار جدوبا أكاد ما يرال عليه الميتكا جلتا جائبا تنمني نمني دوفان تقويو نمجبات اوفر نمني مسلوفي وفتنات اوفر نمني مغيو بدمقات اوفر ابيا نما دمقاتني نما دعيفة خانت دبرسو وانا جائبات اكادو بي علمية جائبات اكاد البرمجة العصبية جني واللي وانا كذيب فكات علي انقومت اكاتي قربان وانا اللي يسو اسا كتة جاندوبا ولما بلغ الحسن 14 ربيعا جنة خدافر يقوم جاي ودخل في مداخل الرجال بك إيراسين انتقل مع أبويه إلى البصرة أصبوه لقى حكمة اللي أصباسه تاو أباسا وجين هذا في أباسا وجين بصرة تقلي بصرة نيس مصر
باسرة قالي دوبا واستقر فيها باسرة تاي مع أسرته ما تيسا وجد بيومتك لك ربي مقا اتباسي وقف ريما قوما سيباس عمي وربي تسيجرها وعرف بين الناس بالحسن البصري باسرة يتوم بيومتنا عبر بيومتنا حسن باسرة قبطو يتوم برماناتو يكنسا فنوك نامي بيومتك لك ناني يا مميز انجي كانت البصرة يوم اذن بصرة قويا يوم أمها قويا أحسن أسد سن يوم أمها الحسن قلعة من أكبر قلاع العلم في دولة الإسلام سبحان الله قلعة دولة إسلامة خيط علمي دم بيك برأي بصرة قام صدوها قفان مالي يتقل سن قفان ما حسن يتقل سن صحاباني نمون علمي قبو خون دي بقى سجل دوها علمي الإسلامة بكير رابور كتو جاند سن دوها قيساواني أفان عربا جانا بصرة والكوفة والنجال يا سبحان الله بولا دي كل اقوام بيس دو دبا باكسين تاتين بيني مالي ايغو محربي بودا بري باكسين تاتين امني يدون وكان مسجدها العظيم مسجدني بسرا قدان يموجو اكنا اكا دنبلي بشاني دنقلا بمن ارتحل اليها نما قمسي قداني من كبار الصحابة قدى صحابة اخنا وجلة التابعين امتا قدى تابعيو اخنا اكا موجي بشاني اكنا مسجدني بسرا أكنا سوسوا جدوبا وأنا ما تقول تقول دي مبكاتي بشان دمبلي بشاني فكاتن جدوبا صحاباتي برجودان تابعيوتهم وكانت حلقات العلم دور برنوتا خنم على اختلاف عن ألوانها بتسي والدبوج تفسيراتي حديثاتي فيكي في سيرتي والدبوج دور العلم دا تعمر باحات المسجد راري مسجد خنا أفاني بوتدوبا ومصلاه على مسجداتي في بكة صلاة نيس دور علمي في بكة قد أبطن قبل دوا أيام أما سنتقل سال وقد لازم الحسن المسجد حسن البصري وقد المسجد بقل وانقطع إلى حلقة عبد الله بن عباس دوري عبد الله بن عباس حين زين حبر أمة محمد صلى الله عليه وسلم عالم أمة محمد دوري ساسيني جان دوا وأخذ عنه التفسير والحديث والقراءات قراتي قرآن وانجاني في تفسيره في حديث وانجان عبد الله بن عباس الرغرين كما أخذ عنه وعن غيره أكما من لئر رابرة إسافي نما بلور رافقه في لغة عربات في أدب العربي جديد وانا كما خما إسافي دبيسا في آداء عربا خنا أدب العربي جديد وان كان فكات هن وغيرها وغيرها عبد الله بن عباس في نموت بلور رافولي كبت حتى غدا عالما جامعا فقيها عالما بيخا فني هند ولكبت ثقة نما امانا ما تهيش بيدوبا بوالي زمان نمو اوغا ما نازوان وباتكو فكاتا لكن عمري مكتن مكتو زندا نما جابسي جنة قد افرز دلو ديغة تاوي غلي دوبا ها متيوانك متى نمولاوي وارين بوتي واتك فيدو دلم نبرا وارا جاي وارا وانا كانتا فاقبل الناس عليه نمني رقر غلد ينهلون من علمه الغزير علمي ذات أكل لك بشاني يأوتنا رأى ربك سينا والتفو حوله إذا تمرسنا مدرونا من التمرس يسيقون إلى موعزته قرصات كيف ذات التي تستلين القلوب القاسية قلبي قفيت هنا تجيب وتستدر الدموع العاسية إن إمام متاجباتي قول دي هنا تنمر أباب قرصاتا قرصا كناك النبي أتي أما كتاب وقرصاخ إسلام أبني قال الحسن البصري وجدوه يوم مدرو جربوا ما تنرى راخاصة تجربة قولها دوبا كتاب موعزي في قرصة قبو بنتيت ما قال الحسن البصري أكو ما قال الله تعالى قال الحسن البصري وجه دوبا قيرون ذات ويعون حكمته علمي أسنتنا بغشو سنن التي تخلب الألباب تقلبنا وبوجس جدوبا علمي سارة قلبنا وبوجسنا بغشو سنن ويتأسون بسيرته خراسة جلديما التي كانت أطيبا من نشر المسك تمسكر أرقويت أكاتنا ديم ساك وقد انتشر أمر الحسن البصري وين الحسن البصري خن نفتح بي خيسا في البلاد وفشى ذكره فارون سادس بي والقيس بين العباد درجان ساتفي علم ساتفي حاصون سا بي والقيس فجعل الخلفاء والرين خليفات رنيفي أمران هندي يتساءلون عنه وهو مع سنقفنا بوا سرير رأودي ويتسكتون أخباره ودروسا فنانا نمو حسن البصري مال جبه مال جربه ودون حسن البصري ذات الدكتين قوتون دوا ها؟ بيا جايبات يا بليزو حدث خالد بن صفوان
قال لقيت مسلمة بن عبد الملك تندفه جامتكم مسلمة بن عبد الملك جاني في الحيارة حيارة بك جاني تدوبا حيارة انتم غندادر مقا غندادر بلدة قديمة في العراق ها كفر ميلي سدي جدوبا اما في الرادة بمتوا تكن جدوبا مثلا مقا كنجرة حيارة جانين فقال لي ننجدوب اخبرني يا خالدو عن الحسن عن الحسن عن حسن البصرة مي حسن بصرة رانا اودي سيجي جيبر مسلمان فإني أظن أنك تعرف من أمره وأي حسن كان بيتنا فكاتا ما لا يعرف سواك هنكنا مبرو بيخو أول وأي حسن كان بيخو أول فكاتا مبرو وأي حسن ناودي سيجي فقلت أصلحك الله أصلح الله الأمير أبو أمير ربي هاتوشت أنا خبير أنا خير من يخبرك عنه بعلم نمني وأي حسن كجل بيخو أنا عاجد فأنا جاره في بيته أني من خيس ولن أولا وجليسه في مجلسه بقيني تايك رأيسي عن شريك ساتي وجن تاجي وأعلم أهل البصرة به ورى بصرة خيسة نمني حسن وان تيبيوخ أنا بقاري قابة تيسي في الوديسة جيدو فقال المسلم هاتي هيا أسكرني جير بخي ما أودو قبضاو بيودو أسكرني جيني هاتي ما عندك فقلت إنه حسن البصري ناهيمي يوفي إمرون نمتك سريرته خيسة كعلانيته أكما قباساتي جنوب أصل بصري ناهيمي في تاجي خيسة في قباسات أكما جنوب أماتي وانيت نمني قاسي باكي نمني تموكرا مدوبا نمني وقاسي قبا في عفاني في قبا يو غاريته خيسة غاريته ونندو كرام وكرام باكي لما أنتم والأرقون دو بيجب دو دو قبا أنتوني في خيسة والأرقون دو بيجب دو واني هيري قدو فروس بكتنا دوبا بكل ما انتو يو واللم دي دبي فشل سنو حسن البصرين جي نامتي جي قبا في خيصة توقف جي سر رنساتي في ظاهر رسا توقف وقوله جيتشيزا كفعله اقوم دلقاسات دلقاسات في جيتشيزا توقف وانا فارنجو ني دلقا وان دلقوا فارنجا دلقاسات وجيزا توقف إذا أمر بمعروف يوغار النواجة كان أعمل الناس به وان التنمى يجوزان دروا في بدلك وإذا نهى عن منكر يو بدير الأورك كان أترك الناس له بدير الأورك وفي بالرديس أكلك باجين ولقد رأيته مستغنيا عن الناس نما تقوت هاجان كبدوها وان جرول دنيا تلتئه نما تقوت هاجان زاهدا بما في أيديهم وان أركنا ما جرول رأيه ورأيت الناس محتاجين إلينا من موت هاجم جدوبا علمي ذاتي بالتهاجم جدوبا خان كفر يخد رجاء في ذلك الرجلوس علمي ذاتي بذاتي هاجم جدوبا علمي مولا بذاتي هاجم جدوبا قالبين ما عنده وانسى برجلو برباد النمني نمني يود إيمان قباتي يود دين قباتي علمي راندروبا كرم وكرامي برجان تي سلطانة في ذلك الجيجة جراتوس علمي تهاجم رافين جدوبا علمي تهاجم نان نمتك علمي اندر مسلم تهاجم تجتور خلاص أصل البصري إنما هنداه إساط رابسا واتك نمر عن رابسا نرابسا مالي وان قالي داك بجيت مالاتو وانني قبطون قالي دا دوا مالاني في دون تو سلطاني في دون تو ما علمي سنجربا سلطاني في دون مالاني في دون أبدا نين بدك علمي نين بدون تو فنو قرامي سلطانا فيتا قبائي جواتا علمي في دون تنس قوة دا إتي دون تنس بوجون تنس أبدا العلم بالتعلم جاء الدورة فعل عربات العلم بالتعلم علم مالي نرقم برن وطان ارغمدي برچوران علمين ارغمدي دوبا راب سين تاتو علمين كرا وكرامي راب سين تاتو اونج دوبا هيا ما يدوبا كرجي قال مسلمة حسبك جاي دي سبراجي جاي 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 خلاص اصبرت انت برسين دوبا نغاي اسمد ابي جي دوبا اسمد ابي اودون تنو نغي سي يا خالدو حسبك يا خالدو كيف يدل قوم فيه مثل هذا أكممت أمني نمني كناخن كيس جلو جلتا جدو أمني نمني كناخن كيس جلو كممت جلتا جدو ولما ولي الحجاج بن يوسف السبي أمد بن سأصبات حجاج بن يوسف يقوم موي العراق عراق موي وطغى في ولايته موت ما تاخيس الدان قادر وتجبر متاجبات نما خلف راتوسه كاي شبري حجان زمانه سان كاي زدي كاي شبري نام ني جان حجاج كلا توري دوبا كاي شبري ني ايتامي اكاسو حجاج كون دوبا هايا كان الحسن البصري ني تاي احد الرجال القلائل
الذين تصدوا لطغيانه ورغرت والنسات ورغ والنسات جناغل ورسن تريج اندوبا يوجد جلنا حجاج بير اولجه نمني درد ابد حسن البصري تريج اندوبا الذين تصدوا لطغيانه وجهروا بين الناس بسوء افعاله حالسا حماته نبني امتا ابسي حسن البصري جندوبا حجاج سنونا ما قطع بيته عبادة نسوداني حسن البصري جندوبا بكلمة الحق في وجهي وصدعوا ورد اباجر تدبتا فولا قرتي دوبا اساتجان فولا حجاج دوبا من ذلك ان الحجاج akanam ni bahu gore duba wani kun yaje tani maganza hajjaj wa du'a ilahu bil baraka ega baraka ka du'a gona masmana la niya ka e bisan hajjaj na ma fere jan hasanul basri falam yasha il hasanul basri wa fere jan ay yufawita ala nafsihi fursata ijtima'i an-nas hadhihi wal gayna min amma ya min sa'atin male wal gahitana بلا شد برسوم فيني جانتوبا حسن البصري هيره تنرى بوفتو دنكبا جيتو وجي لك جانتوبا على ربي جانتاني ولي كبني مي ترسل جاجي تقولنا شين كريا دوبا اكاسيتي حسن البصري هيره تنرى بلا شد كوشي سجيت وجي لك جانتوبا فخرج إليهم قام أرماني به ليعذهم إسان غرسولاب ويزهدهم إسان دانتارور كولاب بعرض الدنيا أما خون قال الله يبدو سجيبا نيمي أكنا مني الدنيا سنالي قلب إنسانين بارين لكي أبو الدنيا هماتين جي إيه غرسة سينة جدوبا آية بمعين ولما بلغ المكان يقوم بك جارمايا سنجيا ونذر إلى جموع الناس نما ولقاني قناة صلو البصير لا لأرجع وهي ستطوف بالكسر فكانك الله احنا ننوان كسر المنيف يعني كسر ديرا سميخ الجروخانة نمي اكنا اتنان نوان جلدوا وكت عوافتكم ليدوا مأخوذة بروعة بنائه قلب انساني جارميا خنا بريد من ساعة قلب انما بوجي امتد منا موتن بادي بر منا سماطا من حجاجي جارتي بر مدهوشة قلب انما اماتي بسعة ارجائه بل انسا مورنسا يا سبحان الله وانا كنما جاب سنقر مشدودة الى براعة زخارفه قلب انما قفمته نقش مئسا خطبا خطب مئتقان اني جارمي قرمي وانما جاب سجدوما وقف فيهم خطيبا حسن المصري اما قلنا لكت اما يخوتي قرصة سينة جاندوبا وكان في جملة ما قاله وان نجي لقف نجي قرصة لقد نظرنا فيما ابتنى اخبث الاخبثين ججل دوبا وبيبد بيجل دوبار دعوة نجرة وان ارى حسني حوصا جاري دعوة نجرة ججل دوبا وبين حجاجي بيتا وبيبار ديب مديمة دابر نوما قال بروهي خي خوشيسي اكا جبين نبي برو وانجو بار وان ارى حسني نما جاري اگر ريجي دوبا دعوة نجي فوجدنا قرر ان فرعون شيد اعظم مما شيد من هنگيني بريتش خنا اول فرعون تاركه خيتي بريتش يچوس اگر ريجر بيني جراج وبنى اعلى مما بنى وان النجار خنر خديرادا اك فرعون جارس تاركه خيتي بيني جراج اولبو ثم اهلك الله فرعون فرعون ربي النهلات واتى على ما بنى وان النجار هند ربي داراب وشيد وان ني ديريسه بريكي سنوندا ربي تراب غوريج ليت حجاج انين غابجي حجاج يعلم سلافه يا ابو ان اهل السماء قد مقطوه والرسمي اوفو تجيجت الحجاج بخجدوا فنيال زقبته والرسميدا وان اهل الارض وردتيمو قد غروه اذا قوم سنيه جندوا ظلم ترجرا يعني اركدا وني جندوا والرسميمو فنيال زقبته جندوا
Adalah bakaran nama ibu tak kalah tiga yang segera tu kalah tiga tiri bersu. Kalah tiga tiri tu bersu. Hingga ni re. Wamada itu masuk berdua. Yatadafaku akan umar rosu sini. Ala hadal milwal. Akatu ma awa kana ma hila kalah tiri menjadi nak kerja. Tanu ma itu rosu sini tu. Yoga kana ashfaq alaihi ahadu sami'in. Warada gayfatu gayhatu qurifati fi jan. Min nikmati al-hajjaj. Hajjaj itu baru. Halur rabahu tajiri batijar faqala lahu hasbuka ya aba sa'id ya aba sa'id isnif ga ada aba isnif ga ada aba jajan tuba hasbuka ya aba sa'id hasbuka ya aba sa'id mal dubin dun derate tu mahajjaj boru nanti ko amran mi hangara jadi si namni manat gale hasase wa jalahima meu dini salafu majrabi mata salafu wata khama namar aba de kraje mo ya khuni bar ware ko lala ko khute ba aka hajjaj tu wani kana khataran jiru tu inje nere faqala lahu alhasan hasan nije لقد أخذ الله الميثاق على أهل العلم أبي ربي ورع علم را أهديفه دجرة ليبينونه للناس ولا يكتمونه برا أهديث اللي جرم تقول ما ينجي وان بيتم بيان ساجدت أهديث اللي أبدا انتظر جيدوبا وان قبو كده تجيدوبا وفي اليوم التالي أبو دبي ويفتمي قيال ماني دخل الحجاج إلى مجلسي حسن بكتي حجاج بكتي سوى صارو في دوبا وهو يتميز من الغيث dallan surra la khakana qamisa mumurame la fabu de mukhon ha qamisa ciccirame khala fabu de mu inna ara dufe gatta yeba wa qala li jullati huzara'ata wa raisa wajintau nije nduba tabban lakum wa suhqan bala rabbi sitahabu sujeni ba ha khatara itnawus ha yaqumu 'abdun min 'abidi ahli al-basra gabriji gabrota warra basra rate dabate ويقول فينا ما شاء وانفدن ونجين وارفزه ها اي يقول ثم لا يجد فيكم من يرده نمتقص نمتقرتين ديبزين اذن دلخ نخيزة اكن ما وانفده كرأيه الرب انطلق نغده اكن سبق لخطيميجي ها والله لأسئنكم من دمه يا معشر الجبناء جدوا يا بخلوتي اما اندي قسائي سلوبا ساوز جدوا اكن نمتقص ادبا قولي جون دبي gurrala fa khayzaytu ma wan fele gabritin war rabte ko be gabro da be ta madrin ga asni gabrami mawali jenne hada fi abbanu gabrami odo san tauba te waranu ma haba arraba bun wo jinin arra ha akana arraba tulug nu gode isin dirri khun zai banke nya khun da bu sheikh to ko son jin isin dira gale mi ji ya ruinoti amman di ga sai tro ba ta afte duwa na fi isin je ba summa amara bi sayfi gorade fi da nu ma je duwa wan nat'i khallu afaji خلو نما دو مرتي تقولان خلو رخانيت متار رافودن دو خلو نما رجتن في دابا في دا ايدو مخان في دا قرادي قرادي اسو مخان ودعا بالجلاد خمر ما نما رافود وقفاو سنفكا عبدني فمثل واقفا بين يديه دو فيه كسر امتاخن نيد اخبائي سن دو فيه دو خمر ما نما رافود دو جانا مجيسا مليا سنبو دو فيه استاهي دو بخوا ربي ورقسين من قريد لا حول ولا قوة إلا بالله أبو دلقا أن لين دلقا هدو جرا دلقا منام نما جيسو قد أمير ربنا من قلين دوا حقنا جرا بر أما قل لا نما سليم بيك بس هنمر اللين جبه من بس يوقع يا عمي صلى الله عليه وسلم أبنه سنين يا عمي بيك وابر وانده لقو خاطة كيسا قوة دلقا لا حول ولا قوة إلا أبو نما غنمور إيما غراج عبدو قلوخن وان قلبنا جبسي حنا خبو نما جيس خبو نما جيس وغاري بلقو باسا أولم غاري ولقو لقو باسا أولم قلبنا ما جمع بر لا حول ولا قوة إلا بالله يا بليسو يوغا خنا قبيس ثم وجه الى الحسن بعد شرطي اما بوليسا بوليسا خاصي تعمير ديال ها كوماندو ججبي اسي تغدي سندوبا بما في داسان غرق ما في داجي وامرهم بان ياتوا به فدا وما هو الا قليل وادق بدا بني حتى جاء الحسن صلى الله عليه وسلم يسدا بني فاشا خاصت الناحه وهو الابصر نمتا وندي اكرم اجلال شيخ خلاص ني سودا ني فدان نمني شيخ نمني بر شيخ عمي دون دخل جاوا اما حجاج همنان سودا تملي خنا فدان سان دوبا اما دي سين اجي سين شيخ تخاجي تومران كبن دوبا اكن من نمني اكو جيرو اجو ملام سودا كان صلى الله عليه وسلم خلاص انه مهوني نستو اتتاوج خلاص وواجبات عليه القلوب قلبنا كنمتي ير الرفته جدوا يوغا خنا فلما راى الحسن السيف حسن غبتي اسبي غراديار تاتيس تن مالجيت والنطع خلوا رن مجيزا والجلاد نمدك نمجيز اها
أما بيخي دبين على الموت الأحمر إذا كان شبير يجو بيخي دوا حرك شفتيه واتيكم هيدي سوسة جاندوا وما حساسي وان كان جئ ما جئ جاندوا ها ثم أقبل على الحجاج بكما جاجوتك أجل دوا أكما سدود ما وعليه جلال المؤمن خبجا مؤمنا الرملك لا صدادك كان كم يقول كم جئت ما سنك جريا وعزة المسلم خجبيني مسلما هنا كنا يرهانغو عجيب انجنره ووقار الداعية الى الله صدان نما قام ربي نما يامو ها حرموا له تقوم فوليسا كنا يفجي حجاج ما كتيله جيبان فلما رأاه الحجاج حجاج يوم قمارك إساء كنا بوتا خان نما بنبني بيتابي ها نما بربطة يتاكي أسلي مدران ماسو ستلا يتاني بيدي خون نبديتي يوم قمتي أسباب حجاج ما صداكي ذاكما نردي مدوبا واتب انجنره صدات هابه اشد الهيبة اكنما الصدار من خاف الله خافه كل شيء اكنما بوكين غرات جبت جنها جاج تشد صدار وقال له ها هنا ابا سعيد اسنتا اسنتا ابا سعيد ادجو فراج الرابو ايجا دوبا خلاص بر ربي ريا ابر وهم دربا ها هنا ابا سعيد ها هنا ابا سعيد فما زال يوسع له درماتك درماتك ها هنا ها هنا والناس ينتظرون لهم من ملا له اجايك اجيزو يا ابي مال تي قال لي دوبين دي وما انا تكا جاج كان تاني عمل ملا له اجايب لي في دهشه واستغراب دوبين ما ريبتش وان ما جاب تكا وانا كان ندير مني مال قال مال قولي وي تكري اما دوبين ما غير بروخ تي دوبا حتى اجلسه على فراشي وصاتينتا أسنتا وسجو فراشة صرف دي جدوا قاب جي برا قطعي ولما أخذ الحسن مجلسه وقم حسن البصرين قابت جي قطعي التفت إليه الحجاج حجاج قبنا أمان كفول خيس العليه وجعل يسأله عن بعض أمور الدين وهو أمنتي قفتو سيدوا ولا كلام أجد الشيخ ولا كلام أجد الشيخ يا إن جنره والحسن حسن أمر كثير به والحسن يجيبه عن كل مسألة قافين نقابتون ده دي بساخن بجنان ثابت قلبي ثبت ذاته وبيان ساحر بيان نما سحر خنان اتقلك لدوا وعلم واسع بكم سبلا قافي اني قافت نما نمني يامي قرادي اجرار جنفا كانزوا فقال له الحجاج انت سيد العلماء يا ابا سعيد جنوا والله اتي قوفتا علماء تي جنوا انت سيد العلماء ما رقي خلي في الرقلات انت سيد العلماء ثم دعا بغالية أترى غالية جديد يا عبد وطيب له بها لحيته أريد ساهم أترى تقول في نقان قال شيخ فراجي عجيب الله عجيب الله يا أبو نمدو قربك أبا تواتبا قاري ميا جمعته يا أبو ليس ولما خرج الحسن من عنده يقوم حسن حجاج براقب به تبعه حاجب الحجاج خادم حجاج تقجل مدينة جدوه وقال له يا أبا سعيد يا أبا سعيد يدو لقد دعاك الحجاج لغير ما فعل بك حجاج وان أما سد لك خنا وصنتين وان بروت السيام سد جيسو سيام يا حجاج أكمو أما سد إباسي أكبروت أكبروت برابات وإني رأيتك عندما أقبلت وقاتشي أسقرقل ورأيت السيف قرادي في خلوب اللي فمت لفقر قد حركت شفتيك سيه ديس وصوصون سيارجي هدي للنلتة ها فماذا قلت شيخ رب ماجي وموقع سنقلات سنناهم جدوا يوقع خلو لفلالت اكفو لخيز الالتين سي اكنا هدي للنلون سيارجي شيخ وقصا مالو مجدت يا شيخ جدوا قال الحسن لقد قلت ننجي جدوا يا ولي نعمتي وملاذي عند كربتي اجعل نقمته بردا وسلاما علي كما جعلت النار بردا وسلاما على ابراهيم يا ربي يا ولي نعمتي يا أبا قوليتي يا جي يا ربي قولينا رجلتهم دين ناخن وملاذي عند قربتي يا خنين وقارة كديتير كد خنين وقارة كديتير ديس اجعل نقمته علي هجاي وهو حلو هجاكتان قول يا رب بردا وسلاما أبرا نقيا ناقول كما جعلت النار بردا وسلاما على إبراهيم أكما إبراهيم الرائب الدقبن الزيت حالو سنة قبلت جدوا هجائنا را قبلت جدوا مخانا قبلت جدوا إبراهيم اس قبل تخيط عن اس قبل تخيط إبي الدبيل بالرواد عام سدامي ها
أنكانو بادي جندوبا ويواته من دابي أركول قبر كلمتين بس لأنه تعرف إلى الله في الرخاء يعرفك في الشدة ببين أفجيزة جتما ألو جيمالي للمالي إرادة ملو أسجيني جتما قبائم من نرى أجمت كلمتنا ربي وانكنا قلبنا كي أترى جبسي غلدوبا أترى جبسي في راقي جيزين جبائي أكنا ترجع أصول البطري يا أبو ليسو الخوفي دي بكنا بجا ربنا ولقد كثرت مواقف الحسن البصري اجن الحسن البصري من الدمات تجد مع الولاة موسطة في أمراء وجه وإن كم هجال وجه سمدت يقول بك هندو مدت أرقو فامي جدو فكان يخرج من كل منها هندره لبهجان عزيما قدات يتم في أعين السلطان إجا موسطة خيرت قدات يتم إنجبته قيو قوبان قل جدو وأرقو فامي جد عزيزا بالله ربي سات انجباته محفوظا بحفظه بخرب بيت الإيقاميتما قيوبا جد جينا في آر خرابون اندبو جدو ومن ذلك أنه بعد أن انتقل الخليفة الزاهد عمر بن عبد العزيز إلى جوار ربه يقوم عمر بن عبد العزيز خرفوا لربي ساده آلت الخلافة إلى يزيد بن عبد الملك موتما يزيد بن عبد الملك هركبوت ولا على العراق عمر بن حبيرة الفزاري عمر بن حبيرة الفزاري خجان تقوى إراغي رسيبوني بيامك أصلا بصري ما نجرى كارتي إنه يزيد بن عبد الملك هون بكبو آسا إراغي رتي ابن حبيرة خنقل عمر بن حبيرة خجان ثم زاده بسة موتماني إذا إبو الجنسة في السلطان فأداف إليه خراسان إتدب إليه بيا هنغا دردران عربية فارس إتدب وسار يزيد في الناس يزيد كنا قام عمر بوتر في خون يزيد اما موتيت عمر بن عبد العزيز بوتر في خون ني ديمه يوغا امته وجين دلغ واي امته وجين ديمو خيزتي سيره غير سيره سلفه العديل اك عمر بن عبد العزيز ديم الرافع لا جيره جدوبا همينيا في درجه بنا في اخمت امانتي انت ابو يغلي دوبا يغا نمو كتوكو انت ابو لمبا يغلي فكان يرسل الى عمر بن حبيره عمر بن حبيره قام ايراغتي غره قال بي حضر مثل بان جيران كان نما خناتني يرغا بالكتاب ورقات يرغا تلو الكتاب كتاب بودا ورقا وغي ورق ورقا ورقا ويامره بانفاذ ما فيها وورقات انا كيف اجرو وجهه حجاز دوبا بكبو هذا اجرو هيت ورقان ثاني ارغاو ها ولو كان مجافيا للحق احيانا يوم انسن حقرا فرسله وجيهيخي وجيهيخي ماتيخي نجي وان شريع رعلاتي راكاتي نمتجو كونغا اما دورا كانان توري نمني عمر بن عبد العزيز بيانا غابو لدوبا فكان يرسلو فدعا عمر بن حبيرة كل من الحسن البصري وعامر بن شراحيل المعروف بالشعبي شيخ شعبي يانكنا غا انيس كي ودون سالوهم تيزي وانما جاي باجي اما حسن البصري قنا في شعبي را يا امتي جان اينيون عمر بن حبيرة اما اراق بلتخون هاي يزيد بن عبد الملك اتشي قولي خون علماء اتنا مريا اتشي في امة دوبا ما يجي اني دوبا يا جرخيني يا علماء اتنا ان امير المؤمنين يزيد بن عبد الملك يزيد بن عبد الملك كون قد استخلفه الله على عباده رب نلو قبرو تنصرتنا انت تخلق وليج واوجب طاعته على الناس اكلو تقرتي اجسا فونوس رب نواجه ودر قمن الرب وليج وقد ولاني ما ترون من امر العراق واي عراق كان هنا اركا خاي قال لي تكوني يجي بولشا نغودي بولشا عراق نغودي ثم زادني فولاني فارس ايران تن الرئيس واتي دي بي هنا هم قدر درن لي بلسي دوبا كان ما بولشا بي تنادي نمتي جو يزيد كون يرسل الي احيانا كتبا ورقه كتبه نير يا امرني فيها ورقات نخيز مال نانجا بانفاذ ما لا اطمئن الى عدالته وانا نمانو دبنتن حق اجي ايتن امنه اكنا قد اجي خطبين ارقا اجي دوبا دوبا ملك يمالي دودو داب امير المؤمنين فلو جيتو داب ونتو واربين جبوان اولا لتن ارقا ملك يمالي يا علماي فهل تجداني لي ميوان اغرتني قيلة وين اغرتني في متابعتي اياه اتجراتي اموه يا خنا خيزتي ورخصا ناجراهي جيد وإنفاذ أوامره أمري ساتنا قاهو جيتي قخيت ليه مخرجا فرماتو كنا قلتني دواية من الدين جيبا دين الرامي فرماني ناقلتني جيلا يسن علماء جيكا كمامي أنا ما
Ya Rabbi Abu ya Yazid Abu tokoh kaisa wal nara wal kabeen jenni re ajab ash-sha'biyyu dura sha'biyyi hanatu debisa khenne jan jawaban debisa fihi mulatafatu lil khalifa ta khalifat nas qalbin qabtine gadeza la ba sajanin debisa gureya wa musayaratu lil wali ha nam tikadar te amma hukmi sanga bate kha wali khana bakabwa khanas hati ko isaf laf Dewi semua kerana ni, eh dah, aja ni pun dirka macam itu mohon tak tak, dia lalap itu jadi ber. Hasan Al Basri pun cai dia itu mata aja. Macam mana risau kau dibeli? Falsafat Umar bin Hubeira ila Hasan, Hasan kena wahai zat berhenti ni. Lapa asal sih kata si tu mati zat ini? Hasan Al Basri kena berdarah galat. Wama tak kau lu antai abah Sa'id dia ni tu. Adik kami jadi abah Sa'id, aku masih ini jangan anjir tu. Akami je, eh? فقال يا ابن حبيرة يا الما حبيرة خف الله في يزيد ابو يزيد كيت ربي صدات ولا تخف يزيد في الله يزيد صداتي وربي كيت جدوا ايه دبي جاي بازي بار ربي صداتي جي واي يزيد خن خير وان زي يزيد دلق جي ايتي سأجد سنة ربي صداتي مالي يزيد صداتي جي وربي جي بندلق جي ايتي اندوبا باقي جي وعلم جي ان الله جل وعز يمنعك من يزيد يزيد الرا ربي سيدورك يزيد ربي سيدورك وأن يزيد لا يمنعك من الله يزيد مو ربي سيدورك كنت وجده يو يزيد سيدك ربي سيدورك يو ربي سيدك مو يزيد خانك خادم مثال كده لو يتكون سيدورك كنت وجده أنا دوبار سيدي ما جده ها تبي ربع دو يا ابن حبيرة إنه يوشك دقي جد إن حبيرة عمرو بن حبيرة دقي يوشك أن ينزل بك ملك ملائكة روحين ما فرو سيكو بچوليات غليظ جبا شديد خقلبي جبات لا يعصي الله ما أمره خوار ربي سيججل انخلاب فيزيلك عن سريرك هذا سري موت ما تنرى مرمى قبيس فرو ساجي ملك الموت ها وينقلك من سعة كسرك قال الله كي خرر إلى ديك قبرك قبري دي بوسي سيجلت ساجي ها حيث لا تجد هناك يزيد يزيد كتنجر تبيه جندوا وقد أبري جلس يزيد سبيران جروه وراني يزيد سنجروه وإنما تجد أكت واني أتقرت عملك دلقات أنت الذي خالفت فيه رب يزيد فربي يزيد خلاف سنك تقرت ملي يزيد انقرت يا ويلك جندوا نمني خمها كان هاي مبدار الله يرو سجل لفتي ستمي آو باز نمني غلطنا ما براقبنا ومها كان هاي مبدار Wahrosan lelum pun tentu akan mereka najak, kami najak. Ajar tu le abadan. Ati bulte bulte nama tegar tu fatuin. Khamat ubah sih misalnya tu. Hah? Hingjal le? Ya ibn Hubeira, innaka intaku ma Allah Taala, ya Rabbi wajitaat jin, wafi taatihi taarabi khazayyutad. Yafi taarabi sifgah baik atau Yazid ibn Abdul Malik di dunia wal akhirah. Sharri Yazid ibn Abdul Malik dunia fi akhirat khurati gahu. Rabbi jin, ya Rabbi kabad. وإن تكن مع يزيد يو يزيد وجتات في معصية الله ورب جب خيستي فإن الله يكلك إلى يزيد ربي يزيد مرة سديسة ها يزيد واسي قول انجرتو أتي إلال وقال لسين كيجي انتو خسارت بك وعلم يا ابن حبيرة أنه لا طاعة لمخلوق كائنا من كان في معصية الخالق مخلوقة ليجتون انجرو ورب جب خيستي جيد فبكى عمر بن حبيرة ومن بن حبيرة نما بوئي جاندوبا اجتو قلوا ايه تسفاناتي قلوا بوئي دوبا حتى بللت دموعه لحياته اممان اريد الرجيس جاندوبا وما لعن الشعبي شعبي في الرئيسي حسن البصر رقل جاندوبا فولمانو حسن البصر رقل شعبي شيخ شعبي في الرئيسي وبالغ في عزامه الدخبة جاندوبا وإكرامه يدو قد سجاد فلما خرج من عنده أما هاجات نافيا مثلا في تليب رابان توجه إلى المسجد ترى مسجد لك أنها مدلقا ثاني مسجد أمين فاجتمع عليهم الناس نمر رول قهن وجعلوا يسألونهما عن خبرهما مع أمير العراقي أمير العراقي يعني بصرة في كوفة عراقي يعني دندل مانا مال جي مال بي سيام يا مال بي سيام ان جاني دوبا نما يامن تند بيو دوبي دي ما سيام انا مو ثم سيام مال بي سيام جاني ني با قالتا فتا شعبي شعبينا كانوا امه الله عليه وقال جن ايها الناس يا اورما جي دغا جي دوبا
من استطاع منكم أن يؤثر الله نمني ربي في لجودا ده على خلقه نمر في كل مقام بفكم هندت فليفعل ربي ساها في لجودة الدواء نمني ربي سندي بفكم هندت إلما نمر ربي خيسا في لجودة آجين فوالذي نفسي بيده ربي تنسني خقد أخلبون تيارك ساجد ما قال الحسن حسن لعمر بن حبيرة حسن البصري عمر بن حبيرة خنان هنجند قولا أجهل جتان ولا لنجند جدوبا وانا نبين تتين قبو جدو حسن البصري مول عمر بن حبيرة سنبت يوقع نتلتو وجد اي نجي ان مو يوقع قافتمي اكتوكو ديبسي ان مو اكتوكو ديبسي اي جي وانا ما همي خنا غيدي وانا نبين تفيدين قبو جدوبا وانا ما نبيغي هنجي ولكن مكت والأم نجي إني أردت فيما قلته أن وانين جيسان كيتي فول موتي جاتين في ديجدوا حسن البصير أمو وان جيخيتي أراد وجه الله فول ربي في ديهمانوا واللم نجدوا شيخ جواب شعبيين قلونا متران زندوا شعبيين قلونا متران زندوا فأقصاني الله من ابن حبيرة ربي ابن حبيرة سيرانا فقيسدي وأدناه حسن البصري اتديسه وحببه اليه جدوبا امر انت تكون خبير جبيس حسن البصري جبيس سلا خمت رخصه غريب رخصه غريب شعبي يسد لال اتنال ونجر هندها نجات يبد رب ما في لا تشوف قلبي انما هو مخلوق من دهر كرب يجر الرحمن من كان يريد العزه فان العزه لله جميعا ها نما برمبر بعد الرب برمبر بعد ها خا سمونا بدك سيدو أركاك أبو ربي دوا انجنره وقد عاش الحسن البصري حسن البصري كن نجرات جان نحو من 80 عاما أبر لي ربي ويخنب أما صديت مجرات جان ملأ الدنيا خلالها علما أما صد الدنيا قوت علمي قوت جان وحكمة وفقها هيما في فقدك قوت جان وكان من أجل ما ورثه للأجيال وأن إن أمة الآيش سيبرا دوي رقائقه وان قلبي نمجيس غرس قلبي نمجيس التي زلت على الايام تأمري بوثو هنقرم نجر ربيعا للقلوب بطيس قلبي تاتي غرسها الى اما دنيا بوثو جر خانا اربودا وان اني ديسي وان قلبي نمجيس وموعزه غرسها التي هزت تقلبي نمالوز وما زالت تهز الافئدة الى رلي تقلبي نمالوز غرسها دنيا ديسي جاي وتستدر الشؤون هدئ من مانيخ غوغوغي هندا تبركسيب وتدل التائهين على الله والردم اي هندا خلا ربي خكاجيلش وردلين دماء وتنبه الغارين والردنيان ديدي آخر الرادقات هندا تدميسي الى حقيقة الدنيا اوغا دنيا دا دنيا مالكتات وحال الناس معها حالنا ما دنيا وجوان فكات تنما برسيب غور صبري داخل حسن البصري دنيا ردي سيدوي من ذلك قوله لسائل سأله عن الدنيا قالت كنا تكيد كو دنيا راغافه لي دنيا في حاله نهم يا شيخ اجي ما لي اب تسالوني عن الدنيا والاخره يا ابو دنيا في اخره راغافه يا من اجي انما ترى الدنيا بر دنيا انت والاخره فكين دنيا في اخره دا كما سال المشرق والمغرب اكبها في دهاتي اجي متى ازددت من احدهما قربا يوغاتا كدياتي ازددت من الاخر بعدا تكرى فغاتي جدوا لا دنيا بهما في ديها بني جدوا يوغما بها في ديها غبا في ديها باديها غنا رعما يوغما بها دياتي ديها رافغاتي جامدا كلو كلامي يوغما ديها دياتيو بها رافغاتي دنيا لا كنوا جندو يوغما اخرى دياتي دنيا رافغاتي يوغما دنيا دياتي آخر الرافقات يسبونه هو واهي يتبوته فكادبر جيتشما جايبا جاوبا وتقول لي سفلي نافكي سجدت يا ابو هذه الدار دنيا نافكي سجدت موالي سفكات فماذا أصف لك ميمال سفكي من دار غندا أولها عناء در سيدا چنكيدا وآخرها فناء تبود سيد ماجدو أما دنيا نافكي سجدو چنكي زال لقافي نور رقام مجرال بود سيد سبو مامو دوكال انترت اللي بودن سيدس رب عمرين وحاغر عمرين حراغيسا جنوان جنوان تفتان تنواه ودى مردوما جاء قال الله تعالى قال الله تعالى خلاص اتنا ما جنو جبهدو ايسا قرد تقو تقو قبال لكو ودوما كان الله جعل الله قرر ريا فاني بو لوين قيسا جنوان تنما فيتا اوقتو نمينو ما فيتا دوبا جنوان كبان ايسا تنما خيسان النبي
jiruu yoo tuffatan sanaa hunda banjani jeetu namni sanumas du'aa godhatu ma bara kasii bar ka jiruu isaa san irra silaa duuti irra wayyalleen jiru fedhatu oduma akkasii fedhuu du'a duuba bara bo'a bara dubbee jabaati bar ganda awwalli sii cinqiidha ka booddeen sii dhabama halaaluhaa hisaab ta halaal sii qorannaadha wa fi haraamihaa ciqaab ta haraamni sii qitaataa jedhu halaal qoranna halaal amma yoo halaalumaa qofa oomis qorannaan sirraa namna halaal qofa dalaguuni ni qoratama akkami dalagde kam goote haraam jennaan silaa ciqaaba'u halaaluhaa hisaab wa haraamuhaa ciqaab man istaqnaa fiiha namni duniyaa tana keessatti duroome futina fitina bayyee duuba argattus fitinu wa man iftaqara namni miskiirume hazina ni sheenawaa jedhe laal argattus fitinuma laal zamana duru zamana ammaa Hasanul Basrii san faayoo taate malee zamana ammaa waa arganna fitinaa seente duuba akkasii bar dalagatti amale sheekhi shariif illee ta'e nama rabbi raahmata godhe malee duniyaa nama fitinti beekamaadha taabduus huznii jedhuuba dhabni siti siraar arkani siti fitina akkana jee gorsa jee namtike tokko duuba wa min zaalika ammaasanumarraa dubii babbareedduun ije qowluhu li aakhira namtike tokkoon saalahu an haalihi wa haalinnaas Mais pour les autres.